الحمد لله وڪفيٰ والصلاة والسلام والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إلا الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. الله مٺا تجھے قدرت جا عجب عجيب نظارا، الله مٺا تجھے قدرت جا عجب عجيب نظارا، کتھے وڻ وڻ ڪار جا کتھے برپٽ بر ڪک ڏٺا مون ڪارا، کتھے نفرت جا نقصان ڏٺو ڪي محبت جا مارا، رب مڙني کي۔ تنهنجا سهارا، تون قادر ڪل ڪائنات جو. رب به تون، رحيم به تون، ڪريم به تون. رب به تون، رحيم به تون، ڪريم به تون، مان عاجز تو در پينار، گناهن ۾ گذري زندگي مان بندو هان بيڪار، رب هاڻي ٻيڙو تار، ٻڌ سڏڙا سراج جا. محمد جي غلاميء ۾ عمر گذري ته ٻيو ڇا گهرجي؟ ڀلا پو ڀاڳ مان ڀانيان پوي کير ۾ مصري ته ٻيو ڇا گهرجي؟ سراج جي محمد جي محبت جو پوي سج اڀري ته ٻيو ڇا گهرجي؟ بلند آواز. هزار هستيون زماني ۾، هزار وستيون زماني ۾، پر محمد جو نه مٽ ڀانيان. گهميو عربي جي ڌرتيء تي، مٽي سرمو ڪري پايان. سراج ان گهوٽ جو امتي آهيان، ڪندو محشر ازل الله سان. هن ڀلاري جوء مان ويا ڪيئي لال لڏي، نه پوڙهپ تي نه جوانيء تي نه سڄي نه جڏي، سراج موت پيو سڏي، آخر راهي راهه جا. کير خالص نه ملي، کير خالص نه ملي ته کير جو فائدو ڪهڙو؟ چڱو هجي ته چڱائي نه ڪري ان مير جو فائدو ڪهڙو؟ علم هجي عمل نه هجي ان پير جو فائدو ڪهڙو؟ بغير تڪبير جي سير ڏجي ان سير جو فائدو ڪهڙو؟ مجازي محبت ۾ مست ٿي پاڻ چيرجي ان چير جو فائدو ڪهڙو؟ سراج مڙس هجي ته مٿير هجي نه ته بي ضمير جو فائدو ڪهڙو؟ تقرير جي شروعات کان پهريان اهو عرض رکندم جيڪي وڏڙا ويٺا انهن تي ميار ناهي جيڪي نوجوان دوستو سريجو هي اسان کي شاهه ۾ ويهايو اٿو پاڻ اس ۾ ويٺا آهيون سريجو نه ڀا اسلامي طريقو آ ته قرآن جي درس ۾ ماڻهو ملي سلي ويهي ڇو ته مهرن سان منهنجو پراڻو پيار آ. جتي به مهرن جو پروگرام هوندو آهي مان حجت رکي ڳالهائيندو آهيان. توهان هيتر پاڙي جا آهيون محسن او منهنجا وڏا هئا. قابل صد احترام واجب الاحترام منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو. مان الله تبارڪ و تعالي جي قرآن عظيم جان ٽئين سيپاري جي منڍ مان آيت جو ڪجهه حصو اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪيو آهي. دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ ٻڌائڻ سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اوهان ۽ اسان سمورن کي قرآن عظيم جي ڏسيل دڳ جي مٿان الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري اوهان دوستن جي تشريف آوري دوستن جو جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. پهريون مرتبه پنهنجي جماعت جي وڏڙن جي اصرار ۽ حڪم تي الله تبارڪ و تعالي ڳوٺ ٻانهو مهر جي اندر محترم جناب عزت مآب ادا غوث بخش مهر صاحب جي هن پروگرام ۾ سائين جي دعوت تي وڏڙن جي ايصال ثواب جي هن پروگرام ۾ الله تبارڪ و تعالي اچڻ جو موقعو ۽ شرف نصيب فرمايو آهي. تا دير جيڪا گهڙي هن قرآن واري ڪچهري، قرآن واري محفل ۾ ويهون مين مقصد ادا عمل آ. مان ڪنهن ڪنهن جا نالا وٺان رب ڄاڻي پيو. الله تبارڪ و تعالي ان مرحومن ۽ مرحومين کي قرآن عظيم جو اجر عظيم پهچائي. اڄ الله تبارڪ و تعالي ان مرحومن جي قبر جي مٿان رب مينهن رحمت جا مينهن وسايا هوندا. جيڪي جيئرا آهن الله انهن جي به بخشش فرمائي، جيڪي دنيا جو جهان ڇڏي ويا آهن الله انهن جي به بخشش فرمائي. جن دوستن قرآن جي ڪچهري سينگاري آ، سجائي آ، هي خير جو پروگرام، هي جلسو، علماء جي خدمت، الله ان دوستن جي گهرڙن کي آباد فرمائي، الله اوهان جي قوم کي، اوهان جي ڳوٺ کي تا قيامت تائين آباد فرمائي، رب پاڪ پاڻ ۾ ايڪو ٻڌي صلح جي توفيق نصيب فرمائي، الله اوهان جي ان ڳوٺ کي محبت سان به آباد فرمائي. بغير ڪنهن ڊيگهي تمهي جي. دنيا جي جهان ۾ انڌيرو هو. الله تبارڪ و تعالي ان انڌيري کي دور ڪرڻ جي لاء الله نبي دنيا جي اندر موڪليا. سڌو دڳ تي ٿا اچن. ضرورت ٿيندي وئي نبي ايندا ويا. پوء مان هيئن به هڪڙو مثال ڏيندو آهيان. ابا رات جي ٽيم تي پاڻ بلف ٻاريندا آهيون نه، ڇا جي ڪري هڪ ٻئي کي ڏسي سگهون. ته ائين ئي الله تبارڪ و تعالي دنيا جي اندر نبي بلف بنائي موڪليا. ڇا وا بلف بنائي موڪليا. نبين جون ٻه شاخون آهن، ٻه، هڪڙي بني اسرائيل جي شاخ آ، ٻي بني اسماعيل جي شاخ آ. جڏهن نبين جو سلسلو جناب عيسيٰ روح الله تي پهتو، الله فيصلو فرمايو هاڻي بلفن جو سلسلو بند آ. اهڙو پيو محبوب جي نبوت جو سج اڀاريان جيڪو ڪائنات کي روشن ڪندو. بلند آواز سان اهو نبي اوهان ۽ اسان جو رهبر محمد مصطفيٰ صلي الله عليه وسلم. الله پاڪ فرمايو منهنجا حبيب جي منهنجا الله تلڪ الرسل. جن نبين جو جن رسولن جو تو محمد کي ذڪر ڪري مان الله قرآن ۾ ٻڌايو آ فضلنا بعضهم علي بعض الله ٿو فرمائي منهنجا نبي پوء سمورا مان الله جا نبي شان ۾ هڪ ڪرا نه ٿي هڪڙن جو شان هڪڙن کان مان الله بلند ڪيو آ. هڪڙن جو شان مان الله وڌايو آ. الله فرمايو منهنجا نبي جي منهنجا الله منهم من ڪلم الله ورفع بعضهم درجات هڪڙو وري مان رب جو اهڙو نبي به گذريو ٿي جنهن سان مان الله پاڻ ڪلام ڪيو آ. اهو ڪهڙو آ؟ اهو موسيٰ ڪليم الله. الله فرمايو منهنجا حبيب جي منهنجا الله وآتينا عيسي ابن مريم البينات وأيدناه بروح القدس بروح القدس الله ٿو فرمائي مريم جي پٽ عيسي سان عيسي جي مان الله روح القدس سان مدد فرمائي عجيب قسم جا معجزا ڏنا مان پر علماء جو مفسرين حضرات جو ان جي مٿان هڪڙو پڪو فيصلو آ ته ورفع بعضهم درجات مان مراد محمد مصطفيٰ معنيٰ اسان جي نبي جو شان هڙني نبين کان هڙني نبين کان صحيح بخاري ۾ حديث بيٺي آ. ساڳي روايت صحيح مسلم ۾ به بيٺي آ. ساڳو راوي حضرت ابو هريره. سائين جن فرمايو ته شهن انعامن جي ڪري شهن ڪمن جي ڪري الله مان محمد جي مقام کي وڌايو. بلند آواز سان گهڻا ڪم. امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم فرمايو، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي محمد ٿو فرمائي، الله تبارڪ و تعالي مان ڪريم محمد مصطفيٰ جي شان ۽ مان کي شان انعامن جي ڪري وڌايو آ، اهڙو انعام ڪهڙو آ؟ الله اڪبر ڪبيرا، پاڪ نبي محمد ٿو فرمائي، اهڙو انعام اهو آ، الله تبارڪ و تعالي مان محمد ڪريم کي جامع ڪلمات عطا فرمايا. معنيٰ، قرآن جامع ڪلمات انهي کي چئبو آ، جنهن جا لفظ ننڍا هجن، معنيٰ وڏي هجي. معنيٰ وڏي هجي. حضور فرمايو، الله تبارڪ و تعالي مان. محمد ڪريم کي جامع ڪلمات عطا فرمايا. هاڻي نظر ڪجانء، توريت جو علم الله محمد قرآن ۾ رکيو آ، توريت جو علم قرآن ۾ آ، زبور جو علم قرآن ۾ آ، انجيل جو علم قرآن ۾ آ، صحيفن جو علم قرآن ۾ آ. نظر ڪجانء، جي سمورن ڪتاب جو علم به الله محمد جو قرآن ۾ رکيو آ، سمورن ڪمالن جا، سمورن نبين جا ڪمال ميڙي الله محمد عربي ۾ رکيا آهن. الله اڪبر ڪبيرا. الله پاڪ فرمايو، منهنجا حبيب جي منهنجا الله، کول رب جو قرآن. فرمايو، بسم الله الرحمن الرحيم. بلند آواز سان، تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم الله ورفع بعضهم درجات. بلند آواز سان. ان بعض مان مراد اسان جو محمد مصطفيٰ. حضور فرمايو، شان ڪمن جي ڪري الله مان محبوب محمد ڪريم جي، مان حضور ڪريم جي مقام کي وڌايو آ، يعني جامع ڪلمات رب جو قرآن. الله تبارڪ و تعالي حضور ڪريم کي ڪتاب عطا فرمايو، چونڊي عطا فرمايو، دين عطا فرمايو، چونڊي عطا فرمايو، قبلو عطا فرمايو، چونڊي عطا فرمايو، امت عطا فرمائي، چونڊي عطا فرمائي، مڪو عطا فرمايو، چونڊي عطا فرمايو، مدينو عطا فرمايو، چونڊي عطا فرمايو، ابو بڪر، عمر، عثمان، علي چونڊي عطا فرمايا. الله اڪبر ڪبيرا. موضوع هلندو پيو آ، جامع ڪلمات. عزت قرآن ۾ آ، عظمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، صداقت قرآن ۾ آ، عدالت قرآن ۾ آ، سخاوت قرآن ۾ آ، شجاعت قرآن ۾ آ، جنت قرآن ۾ آ، ته رحمت برڪت به چو قرآن ۾ آ. اسان به جھر جھنگ گھمون ٿا، هر جڳهه تي دانهن ڪوڪ رڙيون اهي آهن ته بابا برڪت ڪونهي. آهي ڪنه؟ ها سائين. برڪت آهي ته رب جي قرآن ۾ آ. دليل ڏئي سمجهايان، حضور جو زمانو آ، هڪڙو نوجوان آ، نبي پاڪ ڏي آيو، سائين مان دانهن کڻي آيو آ، عرض کڻي آيو آ. نبي پاڪ فرمايو، ڪهڙي دانهن کڻي آيو آ؟ سائين منهنجو وڏو ڀاء آ، تو محمد ڪريم وٽ ويهي ڪري قرآن سکندو آ، مان ڏينهن رات مزدوري ڪندو آ، ڪمائيندو آ، تڪليف ڪندو پيو آ، مان ڀاء جو نوڪر ته ناهيان، وصيت ڪري ويو ته ڪم ۾ هٿ ونڊرائي. حضور فرمايو، طاعت به منهنجو محمد ٿو فرمائي، ڪم ته تون ڪندو آ، مزدوري تون ڪندو آ، کيتي جو ڪم تون ڪندو آ، مزدوري جو ڪم تون ڪندو آ، زمين جو ڪم تون ڪندو آ، ڪاروبار جو ڪم تون ڪندو آ، پر الله تبارڪ و تعاليٰ تنهنجي رزق ۾ برڪت پيو وجهندو آ ته قرآن واري جي صدقي. ڪنهن جي؟ قرآن واري جي صدقي. پتو پيو ته برڪت به رب جي قرآن ۾ آ، شفاعت به رب جي، شفاعت به رب جي قرآن ۾ آ. امير عمر جو زمانو آ، روم جو بادشاهه امير عمر ڏي آيو، سائين مان توهان جي نبي پاڪ جو ڪلمو ته ڪونه پڙهيو آ، سائين پر توهان جي قرآن جي مان وڏي تعريف ٻڌي آ، سال گذري ويا آهن، منهنجي مٿي ۾ سور آ، درد آ، علاج ڪرائي ٿڪو آ، درد ڪونه ويندو پيو آ. الله اڪبر ڪبيرا. امير عمر رضي الله تعالٰي عنه ڪاغذ جو ٽڪرو گهرائي حضرت گجا قرآن ڪريم جا ڪجهه جملا بيان ڪيا، لکيا حضرت گجا. الله اڪبر ڪبيرا. امير عمر فرمايو، حضرت عمر ٿو فرمائي، ان ڪاغذ جي ٽڪڙي کي ويڙهي ڪري ڪپڙي جي ڊبل ٽوپي بڻائي، ان ڪاغذ جي ٽڪڙي کي ويڙهي ڪري ان ٽوپي ۾ بند ڪري پائڻ تنهنجو ڪم آ، الله تبارڪ و تعاليٰ توکي شفا عطا فرمائيندو. وقت گذريو، زمانو گذريو، امير عمر ڏي بادشاهه موٽي آيو. عمر پتو ته ناهي، عمر خبر ته ناهي، عمر ڄاڻ ته ناهي، تون قرتون ان ڪاغذ جي ٽڪڙي جي مٿان لکيو ساهي، پر جڏهن کان مان پاتو آ ته سور ختم ٿي ويو آ. شفا به حالانڪه طب جي ڪتابن ۾ لکيل آ ته جيڪو مٿو ڍڪي گهمندو ته مٿي جون بيماريون. مٿي جون بيماريون ۽ مون کان وڏا ويٺا هو. پراڻي دور ڳوٺ آ، وستي آ، شهر آ، محلو آ، گهٽي آ، پر جيڪڏهن ڪو مٿي اگهاڙو شورو ايندو ته وڏا ڇا چوندا، شورو ڀيڻ سان ڪو لوفر آهي ڪي ناهي؟ ها ڀا، اڳي حياء هو، ادب هو، سچايون. پر جيڪڏهن هاڻي ڪو ڇورو ڪو ٽپندو نه با بااثر ماڻهو آ، ديندار آ، ٽوپي مٿي تي، پوء چونداسين يار ڇورو ته پاڙي جو آ نڀاڳو ملن جو رنگ لڳي ويو اٿس. آهي ڪي ناهي ابا؟ معنيٰ جهان هاڻي وري نئون هڪڙو ڀنڊڙ نڪتو آ. اسان به وڃون ٿا ڪڏهن سيلون تي وار ٺهرائڻ، ڏاڙهي جو خط آ. مان جو وڃان هڪڙو دوست ويٺو هجي، ان جو پيء پيو چئي حجم کي، چي ابا مان واري سوري جي ڪٽنگ هيء رکجان. سمجهو ٿا نه؟ ها سائين ڪٽنگ هاڻي هڪڙي نئين ڪٽنگ نڪتي آ، جنهن روسي ٽريڪٽر واهه جو اڌ ڀر وڍي اڌ مٿو. ها وا جي چئون ٿا حق ته پوء قوم ٿي ڪاوڙجي. شلا الله تبارڪ و تعالي رحم جو معاملو فرمائي. الله اڪبر ڪبيرا. امير عمر رضي الله تعالي عنه چوندو پيو آ، عمر مان کي پتو ته ناهي، خبر ته ناهي، ڄاڻ ته ناهي، توهان ڪاغذ جي ٽڪڙي تي لفظ ڪهڙا لکيا. الله اڪبر ڪبيرا. امير عمر ٿو فرمائي، مان قرآن جا اهي جملا لکيا، اوهي رب جو قرآن فرمائي، بسم الله الرحمٰن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. ڏاڍيان بلند آواز سان پتو پيو، شفاعت به قرآن ۾ آ، عزت به قرآن ۾ آ. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي محمد ٿو فرمائي، حضرت گيا سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طه نبي، پاڪ نبي محمد ٿو فرمائي، جنهن دنيا جي اندر پنهنجا ٻچا قرآن جا عالم ۽ حافظ بنايا، پاڪ نبي محمد ٿو فرمائي، قيامت جي ڏهاڙي محشر جي ميدان ۾ حضور فرمايو، حافظ جو ابو اما، عالم جو ابو اما، حضور فرمايو، الله تبارڪ و تعالي سونو تاج پهرائيندو. حضور فرمايو، ٻانها رب کي عرض ڪندا، الله هي نبين جو ٽولو ته ناهي، رسولن جو ٽولو ته ناهي. حضور فرمايو، الله پاڪ فرمائيندو، نه نه هي نبين جو ٽولو ناهي، رسولن جو ٽولو ته ناهي. الله ايڏي ايڏو انعام تنهنجي انهن جي مٿان مهرباني. حضور فرمايو، الله پاڪ فرمائيندو، اي مان رب ڪريم جا اهي ٻانها آهن، جنهن دنيا جي اندر پنهنجي ٻچن کي قرآن جو عالم ۽ حافظ بنايو آهي. عالم ۽ عالم ۽ حافظ بنايو آ. حضرت گجا اڄ دنيا رڙيون ڪندي پئي آ، سي مدرسا ڪونه رهندا، قرآن وارا مٽجي ويندا، ڀلي ڪو ڪري يا مري يا سڙي، قرآن رهندو. الله اڪبر ڪبيرا. نبي جي زماني ۾ ابو جهل وارا، اميه وارا ڪوڪي ڪوڪي مري ويا، هڏا به ڳري ويا، اڄ به محمد جو قرآن باقي آ، محمد جو دين باقي آ، محبوب جو قرآن باقي آ. اهي مري ويندا، ختم ٿي ويندا، مدرسا به رهندا، دين به رهندو، قرآن به رهندو. ڇاجي ڪري قرآن خزانو ڪنهن جو آ؟ مان ائين چوندو آ، چئن شين جي حفاظت جو ذمو الله ڪيو آ، هڪ ڪلام الله، ٻيو رسول الله، ٽيون بيت الله، چوٿون ولي الله. انهن جي حفاظت جو ذمو الله جو آ. قرآن خزانو ڪنهن جو آ با؟ ها سائين. رب پاڪ جو آ، مان نه ٿو چوان، کول رب جو قرآن، ان انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. بلند آواز سان نفرت ڪجان، مڪي جا ڪافر، ابو جهل وارا، اميه وارا، معتبر خان نواب کان مورا، نبي پاڪ ڏي گڏجي آيا، اي محمد! جيڪڏهن تون سچو نبي آن، تو محمد جو قرآن به سچو آ، هي 13 سيپارو کوليون ويٺو آن، سورة رعد آ، الله اڪبر ڪبيرا، آيت نمبر 30، مڪي آيت آ، مڪي ۾ نازل ٿي آ، حضرت گيا، ابو جهل وارا، اميه وارا، خان نواب ڪامورا، نبي پاڪ ڏي گڏجي آيا، محمد جيڪڏهن سچو نبي آ، تو محمد جو قرآن به سچو آ، هن مڪي جي پهاڙن جي مٿان قرآن جي تلاوت ڪر، هي پهاڙ پٽجي وڃن، زمين سڌي ٿي پوي، اسان زمين آباد ڪيون، اسان گل گلزاري ڪيون، مڃينداسين تون سچو نبي آ. امام الانبياء محمد مصطفيٰ غمگين ٿي پيا، الله جبريل کي موڪليو، وڃ منهنجي حبيب کي پيغام پهچاء، ڳڻتي نه ڪجانء، مايوس نه ٿيجانء، هدايت ڏيڻ واري ذات مان الله جي آ. هدايت ڏيڻ واري ذات، ذات، ذات الله جي آ. کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. چئو سبحان الله، نج قرآن پيو ٻڌائي، فرمايو ولو ان قرآن، او منهنجا محمد نبي، جي منهنجا الله، او منهنجا حبيب نبي، جي منهنجا الله، الله فرمايو ولو ان قرآن، جيڪڏهن هن قرآن ۾ مان الله ايڏي طاقت رکان، ايڏو ڪرنٽ رکان، سيرت به الجبال، هي پهاڙ پٽجي وڃن، جيڪڏهن منهنجا حبيب هن قرآن جي ذريعي مان الله جبل کي هيڏي هوڏي هلايان، او قطعت به الارض، يا قرآن جي ذريعي زمين جا ٽڪر ٽڪر ڪري ڇڏيان، او ڪلم به الموتيٰ، يا قرآن جي ذريعي مئل زنده ٿي پون، تڏهن به اهي ايمان ڪونه آڻيندا. ڇاجي ڪري جيڪي سڌو رستو وٺايان مان رب جي مرضي آ، جيڪي گمراهه ڪيان مان رب جي مرضي آ. عزت ڏيڻ وارو ڪير؟ اڪيلو الله. ذلت ڏيڻ وارو ڪير؟ اڪيلو الله. هدايت ڏيڻ وارو ڪير؟ اڪيلو الله. گمراهه ڪري ته ڪير؟ اهو الله. فرمايو قل لله الامر جميعا. الله ٿو فرمائي سمورو ڪنٽرول وس مان الله جو آ، تنهنجي هٿ ۾ ناهي، اها مان رب جي مرضي آ. او منهنجا حبيب، مان طاقت وارو رب ته ايڏو هان، جيڪڏهن مان رب چاهيان ڪافرن جي هستي مٽائي ڇڏيان. ڇا ايمان وارن کي ان ڳالهه تي پڪ ناهي؟ کول رب جو قرآن، فرمايو اولم ييأس الذين آمنوا ان لو يشاء الله لهدى الناس جميعا. جيڪڏهن مان الله چاهيان سمورن کي ايمان وارو بڻائي ڇڏيان، سمورن کي ايمان وارو بڻائي ڇڏيان، مان ڪو پڇڻ وارو ڪوئي ناهي. باقي محمد وعدو پيو ڪيائي، مان رب وچن پيو ڪيائي، مڪو به فتح ڪري ڏيندومانء، مدينو به فتح ڪري ڏيندومانء. اڄ مڪي ۾ محمد جو نالو آ، مديني ۾ محمد جو نالو آ، طائف ۾ محمد جو نالو آ، احد ۾ محمد جو نالو آ، بدر ۾ محمد جو نالو آ، حنين ۾ محمد جو نالو آ، اسيرا ۾ محمد جو نالو آ، شمال ۾ محمد جو نالو آ، جنوب ۾ محمد جو نالو آ، مشرق ۾ مغرب ۾ محمد جو نالو آ. ڪاڏي آ ابو جهل وارا، اڄ به محمد جو قرآن چمڪي پيو. اڄ به قرآن چمڪي پيو. الله پاڪ فرمايو، نبي تڪ نه ڪجانء، جهڙا ڪنا ڪم اٿن، هڪ نه هڪ زمان ڏينهن ايندو، زمانو ايندو، مان رب جي ڪاوڙ جي گهيري ۾ ايندا. بول رب جو قرآن، ولا يزال الذين كفروا تصيبهم بما صنعوا، تصيبهم بما صنعوا قارعة، قارعة او تحل قريبا من دارهم حتى، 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 حتى ياتي وعد الله، وعد الله، ان الله لا يخلف الميعاد. الله ٿو فرمائي منهنجا حبيب هڪ ڏينهن ايندو، مان رب ڪريم جي ڪاوڙ ۾ ڪاوڙ جي گهيري ۾ ضرور ايندا، انهن جا گهر مان رب ڪريم جي قهر ۾ ضرور ايندا. ڪاڏي ايندا؟ مان رب واعدو پيو ڪيان، او منهنجا محمد، مان رب واعدي کان ڦرندو نه آهيان. واعدي کان ڦرندو، ڦرندو. قرآن به اسان جي سائينء جو، قرآن به سائينء جو معجزو آ. مان اوهان کان پڇندو پيو آهيان، موسيٰ ڪليم الله جو معجزو ناهي، هارون نبي جو معجزو ناهي، سليمان نبي جو معجزو ناهي، ابراهيم نبي جو معجزو ناهي، سمورن نبين جا معجزا ختم ٿي ويا، اڄ به حضور جو معجزو قرآن باقي آ. چون سبحان الله، جڏهن به نبين، جڏهن به نبين حق جي دعوت ڏني آ، توحيد جي تبليغ ڪئي آ، تاريخ نبين جي تاريخ جو مطالعو ته ڪيو، نظر ته ڪيا، انهن معجزا طلب ڪيا. وقت جو نبي آ موسيٰ ڪليم الله، الله اڪبر ڪبيرا، فرعون کي توحيد جي دعوت ڏني آ، حق جي دعوت ڏني آ. مفتي شفيع عثماني عجيب انداز ۾ جملا لکيا، نظر ته ڪيا. فرعون چوندو پيو آ، موسيٰ جيڪڏهن سچو نبي آهي، سچو نبي آهي ته مان جادوگر پيو گهرايان، تون نبي ناهين جادوگر آن، مناظرو ڪر، مقابلو ڪر، مان ايمان آڻڻ جي لاء تيار. 3 لک جادوگر جمع ڪيا، هيڏو اڪيلو ميدان ۾ موسيٰ ڪليم الله، الله اڪبر ڪبيرا، هنن جادو ڏيکايا. الله فرمايو، ڪليم الله جي منهنجا الله. ڇا پيو ڏسين رب هي ايڏي ايڏيون بلائون بيٺيون آهن. الله فرمايو منهنجا نبي هٿ ۾ ڇا ٿئي او منهنجا ڪريم رب لٺ. الله فرمايو سٽيندي ته نانگ بڻائي ڏيندومانء پڪڙيندي ته لٺ بڻائي ڏيندومانء. موسيٰ ڪليم الله سٽيو جادوگرن جي هڙني نانگن کي کائي ڪر کڻي بيٺو ته موسيٰ پاڻ پوئتي سريو. الله فرمايو ڪليم الله ڪاڏي؟ الله ايڏي بلا وجهي آ. الله فرمائي ڪليم ڳڻتي نه ڪر ڊڄ نه، پڪڙيندين ته لٺ بڻائي ڏيندومانء. واه منهنجا الله تنهنجي قدرت تان قربان. چون سبحان الله. حضرت گجا جادوگر سمجهي ويا موسيٰ ٺڳ ناهي جادوگر ناهي رب جو سچو نبي آ. 3 لک ماڻهو موسيٰ نبي تي ايمان آڻي ويهي رهيا. فرعون چوندو پيو آ ظالمو توهان مان سان ڌوڪو ڪيو آ، خرچ ڪرڻ وارو مان، وٺي اچڻ وارو مان، مان جي ڀر سڄي منهنجي دشمن جي قطار ۾ بيٺا آهو. جادوگر چوڻ لڳا موسيٰ ٺڳ ناهي جادوگر ناهي رب جو سچو نبي آ، اسان جانيون قربان ڪرڻ جي لاء تيار پر موسيٰ نبي جو ڪلمو ڪونه ڇڏينداسين، ڪتاب ڪونه ڇڏينداسين. فرعون چوندو پيو آ انه لڪبيرڪم الذي علمڪم السحر. فرعون چوندو پيو آ موسيٰ توهان جو وڏو جادوگر آ، توهان کي تيار ڪري وٺي آيو آ. حضرت گجا عجيب قسم جا معجزا اسان جي سائينء کان به عجيب قسم جا معجزا طلب ڪيا. ابو جهل نبي ڏي آيو، مٺ بند آ، محمد جيڪڏهن سچو نبي آ ٻڌاء منهنجي مٺ ۾ ڇا آهي؟ حضور فرمايو تون اها ڳالهه ڪندو پيو آ، مان محمد مصطفيٰ ٻڌايان تنهنجي مٺ ۾ ڇا آهي؟ جيڪڏهن مٺ واري شيء ٻڌائي ته محمد ڪهڙي هستي آ؟ بلند آواز سان جيڪڏهن مٺ واري شيء ٻڌائي ته سائين. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو.